كل الأنبياء، يا من في قلبك رحمة للناس، يا من ألفت قلوبا بالإسلام، يا حبيبي يا شفيعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة وسلام عليك يا نبي. حبيبي يا محمد أتيت بالسلام والهدى، محمد حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد. یا رسول تو نے ہے دلوں کو جڑے، اے نبی صلی اللہ علیہ وسلم، یا حبیبی یا شفیعی یا رسول اللہ، ہدایت دے خدا مٹا دے ہر گناہ، دعا ہے آپ کا پیارے رسول اللہ، مٹا دے فاصلے بنا لے تو ہمیں تیرے ہم امتے پیارے رسول اللہ. حبیبی